جا که من جوانم دنیا پر از جوانیست هر جا که پا گذارم آنجا پر از جوانیست. با در نظر داشت سهم جوانان کشور در رشد جامعه و اشتراک فعالانه آنها در حیات سیاسی و اقتصادی مملکت ما سال 2017 را سال جوانان اعلان نمودیم. салому дуруди худро мерасонем барои бинандагони барномаҳои шабакаи Тажлайф. соли 2017-ро ҳамчун соли ҷавонон эълон карданд. вобаста ба ҳамин шабакаи Тажлайф бо ҳамроҳии маркази фарҳангиву ҳуқуқии халқҳои шарқ якҷоя тасмим гирифтем ва як гурӯҳ ҷавонони тоҷикро дар яке аз боғҳои зебоманзари шаҳри Санкт-Петербург ҷамъ овардем ва дар ин мавзӯъ байни ҳамдигар суҳбат меронем. биёед ҳамроҳи мо тамошо мекунем. ای کاش که میدانم در تیرم چی ماند از این همه خروش و تمانیت شما بخشیده به جشن عید جوانان. سلام دوستان عزیز، همه شما را به این جشن تبریک گفته برای شما موفقیت خواهانم. می‌خواهیم صحبت داشته باشیم با جوانی که طول 5 سال می‌شود در شهر سنت پتربورگ کار و فعالیت و تحصیل علم دارد. خودتون را معرفی می‌کردید؟ خب سعید ابن قدم میباشم، دانشجوی کورس اولی ماگیستراتورای اکادمی خدمتچی دولتی نزد فدراسیون روسیه. خوب میشد میگفتید که در طول این 5 سال با کدام دستاوردها شما نائل گشته اید؟ خب از همه دستاوردی که برای من قدر شدنی میباشد این دستاورد سال 2014 همچون بهترین دانشجوی خارجی سال در فدراسیون روسیه سزاوار گردیدم. از همه دستاورد اساسی هم که این بهترین دانشجوی خارجی سال 2014 در شهر استخان فدراسیون روسیه میباشد. ما شناس خواهیم شد با دانشجو دختری که در شهر سنت پتربورگ تحصیل علم دارد. من اسرائیل کامولا، دانشجوی کورس 4 دانشگاه سمولنی شهر سنت پتربورگ. همه جوانان را به این روز عیدشان تبریک و مبارکباد می نمایم.